الله تبارك الرحمن يا اخوان، ترقبوا نزول هذه الجدعات، كلها سونار، كلها سونار على ولد لهب، ولد غيصر، ما شاء الله لا اله الا الله. جدعات وثنوات، ما فيها ثنوات واجد، كلها اغلبية جدعات. ما شاء الله تبارك الرحمن، اللهم بارك، ما شاء الله لا اله الا الله. عز الله حلال فاخر فاخر فاخر. طلعهم بابا، ما شاء الله لا اله الا الله. شوفوا يا الربع، ترغبوها نازله غدا في مزاد سلها. ما شاء الله، خلي يطلع خلي يطلع. ما شاء الله ما شاء الله، اللهم بارك اللهم بارك. كلها سونار، كلها جذعات وثنوات والسونار، الاغلبيه جذعات. ما شاء الله لا اله الا الله. حلال طيب يا الربع، حلال طيب، حلال طيب طيب طيب، حيل طيب. بكره نازل بيعه خاصه تفاريد على لايف زلها باذن الله. تصوير مبدئي، بكره تجي المزاد وتصور كلها بعد باذن الله. ما شاء الله لا اله الا الله. حلال top ال top، حلال top ال top. ما شاء الله ما شاء الله ما شاء الله. بس هي وجبة العلف. خله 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 يا اخي خله. ما شاء الله ما شاء الله ما شاء الله. هذا العلف ما شاء الله تبارك الرحمن، اللهم بارك. ما شاء الله. بقرة تبين موارية عدل وامورها كلها عدل باذن الله. ما شاء الله تبارك الرحمن. الله تبارك الرحمن يا اخوان، ترقبوا نزول هذه الجدعات، كلها سونار، كلها سونار على ولد لهب، ولد غيصر. ما شاء الله لا اله الا الله. جدعات وثنوات، ما فيها ثنوات واجد، كلها اغلبية جدعات. ما شاء الله تبارك الرحمن، اللهم بارك. ما شاء الله لا اله الا الله. عز الله حلال فاخر فاخر فاخر. طلعهم بابا، ما شاء الله لا اله الا الله. شوفوا يا الربع، ترغبوها نازله غدا في مزاد سلها. ما شاء الله، خلي يطلع خلي يطلع. ما شاء الله ما شاء الله، اللهم بارك اللهم بارك. كلها سونار، كلها جذعات وثنوات والسونار، الاغلبيه جذعات. ما شاء الله لا اله الا الله. حلال طيب يا الربع، حلال طيب، حلال طيب طيب طيب، حيل طيب. بكره نازل بيعه خاصه تفاريد على لايف زلها باذن الله. تصوير مبدئي، بكره تجي المزاد وتصور كلها بعد باذن الله. ما شاء الله لا اله الا الله. حلال top ال top، حلال top ال top. ما شاء الله ما شاء الله ما شاء الله. بس هي وجبة العلف. خله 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 يا اخي خله. ما شاء الله ما شاء الله ما شاء الله. هذا العلف ما شاء الله تبارك الرحمن، اللهم بارك. ما شاء الله. بقرة تبين موارية عدل وامورها كلها عدل باذن الله. ما شاء الله تبارك الرحمن.